السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ پہلے میں تہاکوں ویڈیو ݙکھلیندا پیاں، ویڈیو ݙیکھسو۔ تیکوں اللہ واسطے ریکویسٹ کرینداں حاجی محبوب، توں ایدا علاج تھی پوسی، ایدا علاج تھی پوسی۔ حاجی محبوب خان، میں تھک ڳیاں، در در تے پھر پھر تھک ڳیاں۔ چاچا، انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے، ساݙا اپݨا ٻال ہے، ساݙا اپݨا بھتریجا ہے، توں ساݙا اپݨا بھرا ہیں، انشاءاللہ تعالیٰ تیݙی مہربانی ہے، تیکوں اساں اچھے لڳے ہیں، تساں ساکوں جیڑھا نا آگاہ کیتے وے۔ تے انشاءاللہ تعالیٰ جیویں توں حکم کریں آکھیں، اساں تیݙے نال امداد کرݨ چاہندے ہیں، مسئلہ کائنی۔ توں آکھیں تے تیکوں جیڑھا توں آہدا ٻیٹھیں میکوں ویزا ݙیو یا ایہو کرو، مسئلہ کائنی۔ اگر توں ویزا گھنݨ چاہندیں، میں تیکوں اپݨا ان باکس وچ تیکوں نمبر بھیجیندا پیاں اپݨے منشی دا، تے انشاءاللہ تعالیٰ توں ویزا لوا، ویزا لوا کے توں آ ونڄ، مسئلہ کائنی۔ انشاءاللہ تعالیٰ تیݙا ٻچہ ہے، ساݙا ٻچہ ہے، ساݙا اپݨا ٻال ہے۔ اساں انشاءاللہ تعالیٰ غریب دی آواز ہیں، غریب دے ہمدرد ہیں، غریب دے نال ہیں۔ اساں نہ امیر دے نال ہیں، نہ اساں امیریں دے پوجا کریندے ہیں، نہ ڳالھ نہ قصہ۔ الحمدللہ اساں اپݨے پیریں تے کھڑے تھئے ہیں، اپݨی محنت کریندے ہیں، اپݨی کھاندے ہیں۔ انشاءاللہ تعالیٰ ساݙا اپݨا ٻچہ ہے، توں وی ساݙا اپݨا بھرا ہیں، توں ساݙا وقفیت کوئی نہیں۔ انشاءاللہ تعالیٰ اساں تیکوں امداد آکھیں، چاچے نال امداد کرݨ چاہندوں، مسئلہ کائنی۔ تہاکوں نمبر وی ݙیندے پئے ہیں۔ اگر تساں ساݙے نال ایݙے آوݨ چاہندو، ساݙے سعودی آوݨ چاہندو، مسئلہ کائنی، میں منشی the number ݙینداں، تہاݙا ویزا لویندے، کوئی مسئلہ کائنی۔ انشاءاللہ تعالیٰ تساں ساݙے بزرگ ہیوے، اساں ساݙے واسطے قابل احترام ہو۔ انشاءاللہ تعالیٰ تہاݙا کم تھی ڳیا ایویں سمجھ۔ اساں جوان بندے ہیں، جوان والی ڳالھ کریندے ہیں۔ اساں انہیں لوکیں دی کار کائنی سے ٹک ٹاک بݨا کے ویڈیو سݙویندے پئے، ایں کریندے پئے، اوں کریندے پئے، ولا چکر ݙتی رہ ڳیا۔ نہیں، انشاءاللہ تعالیٰ اساں تیݙے نال وعدہ کریندے پیوں، توں علاج کراوݨ چاہندیں، اساں امداد کریسوں چاچے نال۔ اگر ایݙے آوݨ چاہندیں تے انشاءاللہ تعالیٰ مسئلہ کائنی، اساں تیکوں ویزا ݙیندے ہیں۔ ݙو ڳالھیں جیویں تیکوں چنڳا لڳے اونویں توں حکم کر، مسئلہ کائنی۔ ٻہوں مہربانی، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ ایہو جیہاں چھوٹے چھوٹے ڳالھیں یہ وہ کہیں دی دل آزاری نہ کیتی کرو۔ تے انشاءاللہ تعالیٰ اللہ سئیں وی، اللہ تے اللہ دا رسول وی راضی تھیندے انسان دے اتے۔ جتنا امداد تھیسی ضرور کریسوں چاچے نال۔ تے انشاءاللہ تعالیٰ اگر ایݙے آوݨ چاہندے، ایݙے وی سݙویندے ہیں چاچے کوں۔ تے تابعدار سئیں انشاءاللہ تعالیٰ ساݙی پوری ویڈیو یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو۔ اے تھوڑے تھوڑے کلپ بݨا کے ٹک ٹاک تے بھیجیندے ہیں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ چاچا اساں نوکر ہیں تیݙے، مئیں ٻدھے غلام ہیں انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ تعالیٰ تیݙی آواز پڄ ڳئی ہے ساݙے تئیں، تے انشاءاللہ تعالیٰ تیݙا مسئلہ وی حل تھی ویسی۔ ساݙا اپݨا ٻچہ ہے، اساں ایویں پیار کریں جیویں توں پیار کرنیں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، بڑی بڑی مہربانی۔ السلام علیکم۔